السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في قناة كيوب تعليم تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. La vidéo ديال اليوم غادي نشوفوا فيها les options stratégiques et plus précisément la stratégie d'impartition. Alors on va débuter par la définition de la stratégie d'impartition. Par la suite غادي نشوفوا les voies d'impartition. La vidéo غادي نديرها بالعربية comme ça غادي يكون شرح plus facile et سهل باش يتفهم. Alors définition de la stratégie d'impartition. Alors l'impartition peut se définir comme une politique de coopération entre plusieurs partenaires disposant de potentiels complémentaires. Alors la stratégie d'impartition, c'est une politique. Il y a une siyasa de coopération ou la collaboration ou le ta'aoun. Il y a une siyasa ديال التعاون entre plusieurs partenaires بين بزاف ديال الشركاء. بزاف كنعنيو بها جوج شركات وكثر. Entre plusieurs partenaires disposant de potentiels complémentaires. يعني هادوك جوج شركات اللي غادي يديروا داك التعاون خص يكون عندهم des potentiels complémentaires يعني des ressources ولا des forces تكميليه. واحد شركه غتكون كتكمل الاخرى et désireux concrétiser une synergie latente وبغاو يوصلوا لهذيك la collaboration réalisée sous forme de mise en commun de leurs compétences propres. يعني كيفاش غادي يوصلوا لهذيك la coopération ولا كيفاش غادي يديروا هذيك la coopération par la mise en œuvre ou la mise en commun de leurs compétences. يعني كيديروا les ressources ولا les forces ديالهم en commun كيشاركوهم كيديروا التشارك ديال القوى. هذه هي la définition de l'impartition. Maintenant on va voir les voies d'impartition. Les voies d'impartition اللي عندكم ils sont 4. La sous-traitance, la franchise, la concession et la cession de licence. Alors la sous-traitance شنو هي؟ La sous-traitance alors غادي ناخذوا l'exemple ديال un tailleur ou une société de textile. ناخذوا par exemple الخياط. alors هذا واحد الخياط normalement تيفصل تيخيط et parfois تيدير شي زواق alors شي طرزه شي عقيق شي حاجه quelque chose comme ça. alors الخياط par exemple نفرض جاتو une commande اللي هي كبيره بزاف وقرر باش مثلا الفصاله ماشي هو اللي غادي يفصل غادي يعطيها لواحد الخياط حداه هو اللي غادي يتكلف ليه بالفصاله ولا مثلا هو فصل وخيط وغادي يعطي لواحد الخياط حداه هو اللي غادي يتكلف ليه بالطرز. الوغ هذه هي اللي كتسمى لا سوتريتانس يعني كتاخذ واحد الجزء واحد لا بارتي ديال الخدمه ديالك وكتعطيها لشي واحد اخر هو اللي تيخدمها ليك. الوغ غادي اون انتربريز لو دونور دوردر اللي هو اللي كيعطي شنو الخدمه اللي غادي دار في اكزيكوتي بار اون اوتر لو سوتريتانس اون بارتي دو سا برودكسيون. هيا كيعطي واحد الجزء ديال لا برودكسيون ديالو. il s'agit d'externaliser une partie de la production. هيا يعني externaliser externe كتخرج واحد الجزء من لا بارتي واحد لا بارتي من لا برودكسيون ديالك كتعطيها ل une autre personne ولا une autre société اللي كديرها لك. Deuxièmement, la franchise. Alors la franchise c'est un contrat واحد العقد par lequel une entreprise كيكونوا عندنا deux entreprises واحد l'entreprise اللي سميتها le franchiseur met à la disposition d'une autre le franchisé son savoir-faire, sa marque, son assistance en contrepartie de redevance. Alors هنا باش نشرح لكم ناخذوا l'exemple par exemple l'exemple ديال ماكدو. alors ماكدو la société mère كاينه في les États-Unis par exemple وكنلقاوها في العالم كامل. ماكدو محلول في العالم كامل par exemple. alors هنا كدار واحد لو كونطرا ما بين لو فرانشيزور اي لو فرانشيزي. شنو تيدير؟ تيعطيه سون سافوار فير c'est-à-dire كيعطيه لي كونيسونس ديالو وكيعطيه لي مويان اللي غادي يقدروا باش pour accomplir la tâche. مثلا ماكدونالد كتوري مثلا كيفاش غادي يصاوب لي فريت كيفاش غادي تصاوب مثلا الخبز كيفاش يعني كيعطيه سون سافوار فير كيعطيه سا مارك سون نو سي الى الضوء باش يعلق مثلا ديال التسميه ديال ماكدونالد. سون اسيستانس كيبقى معاه وهو شنو تياخذ اون كونتر بارتي كياخذ في المقابل دي رودوفانس يعني كياخذ باغ اكزومبل على حساب الكونترا شنو فيها واش كيبقى يعطيه مونسيالمون ولا يعطيه باغ اكزومبل مره في تريمستر على سا ديبون شنو داروا في الكونترا.
Alors la concession c'est un contrat حتى هو c'est un contrat par lequel un commerçant alors هنا تيكون عندنا واحد لو كوميرسون وتيكون عندنا لا سوسيتي الاخرى شنو هذا الكونسيدون لا سوسيتي الاخرى على حسب الدومين فاش كتخدم. alors le commerçant c'est un contrat voilà par lequel un commerçant appelé concessionnaire distribue exclusivement sur un territoire donné pour un commerçant ou un industriel appelé concédant. alors ناخذ l'exemple ديال مثلا ديال فورد كيكون عندها ان كونسيسيونير في شاك فيل ولا في ان تيريتوار هو اللي كيتكلف مثلا بلا ديستريبيوسيون ديال لي فييكول كتكون عنده l'exclusivité هو الوحيد اللي تيكون عنده الحق باش يبيع هذيك لا مارك. Voilà. Et dernièrement, vous avez la cession de licence. Alors, il s'agit pour une entreprise d'autoriser à une autre à utiliser un brevet d'invention en contrepartie de redevance. Voilà, مثلا واحد دار عنده un brevet d'invention اخترع شي حاجة عنده شي براءة الاختراع واحد آخر في لو ميم دومين ديالو تيبيع ليه هذاك البروفي اون كونتربارتي كياخذ هو دي رودوفونس يعني كيسمح ليه باش حتى هو يستافد من هذاك الاختراع اللي هو دار. فوالا alors comme ça غنكونوا شرحنا لا استراتيجي d'impartition. وإلا كان عندكم شي أسئلة vous pouvez les poser في les commentaires.